السلام علیکم سنگت، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خیر خیریت، طبیعت صحت، گھر بار، ٻال ٻچی وغیرہ، پڑا سنگتی ساتھی، جھڳی ڈھور، کم، صحت، فیملی ہے یار، ٹھیک ہے۔ امید کروں اللہ پاک دی ذات تے کہ تمام دوست خیریت ہوسن، اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے رہو شالا، آباد رہو، تہاݙی زندگی دی خیر ہووے۔ سنگت، اڄ بقرا عید ہے، عید مبارک تمام دوستاں کوں۔ اڄ اساں تاں سویر جانور بݨیندے ودے ہیں، ہݨ اے ٹائم تھی ڳیا۔ اساں ہݨ تھکے ٻیٹھوں، ہݨ اپݨا شاگرد لائی ٻیٹھوں میݙے پاس۔ شاگرد اسلام آباد توں ہے۔ ہاں، اسلام آباد توں منگایا ہے۔ میڈیا چ کم کرے۔ جو کوئی استاد دی کوئی ہیلپ کرے تے۔ بس اے جڑیا تاں ٻیٹھے ہݨ۔ اے ہاں۔ یار، بڑے ہاں۔ سارا ولاگ ضائع تھی ونڄے۔ اے اڄ سویر دے ذرا گھٹ چار کٹے تے چار ٻکرے بݨائی ٻیٹھوں۔ ہݨ حالت پوری تھی ٻیٹھی ہے، قصائی پتہ نہیں کیویں بݨے۔ ہݨ اللہ خیر کرے۔ کل انشاءاللہ سکون کریسوں۔ اے ہاں۔ جتھاں اے باقی کھڑے نا، علی، ہک واری گھیل بن گئے۔ او ہک، او تے 14 کیڑا پیا۔ ہݙیاں چوکھیاں ہوون؟ 16 نلیاں؟ ڳݨو آوے۔ چھوٹی کر پتر۔ عباسی صاحب بھی ٻیٹھن۔ عباسی صاحب نواب خاندان۔ اے ہاں۔ وے پتر نلیاں دا ڳݨ۔ نلیاں 16 پوریاں ہن؟ 13 ہن، وے ترے ٻیاں کݙے ڳیاں؟ ایندے وچ ڳول۔ ڳول پتر۔ پتر ایندے کر نا، ترے حصے کر ایندے۔ ہاں، ایویں کٹ، ولا ایویں کٹ، چار کر نا۔ پہلے ایویں مار۔ شاباش۔ شاباش۔ اے ہاں۔ اے ہاں۔ پتر بک دا وݙا چائی ٻیٹھیں۔ ہاں، ٹھیک ہے، چلا، چلا، شاباش۔ اڳلے سال توں تیار ہوویں۔ کیا سݨی؟ ہاں۔ علی بھی ٻیٹھے، تو مصطفیٰ کݙے ڳیا؟ کرکٹ کھیݙݨ ڳیا؟ اے پروں ذوالجناحی کھڑی ہے، ݙیکھو، ݙیکھدا کھڑے۔ ذوالجناحی۔ یہ کیا کٹ رکھے نہیں؟ جا تو، جا تو پلا لا تیرا۔ یار بس او چھوکرے اپݨے نویں ٻیٹھے ہن۔ پورے ہن 16؟ یار ہک منٹ۔ بھائی ہݙیاں تے یار اونے کر کے۔ او، ذوالجناح ڳیا۔ ہیں؟ نہ، اپݨا جے بی دیسی ولاگ ہے۔ ہاں۔ پتہ لڳے شنکر کے ٹرک میں کالی، ہیلو۔ کالی کے ٹرک میں۔ کالی کی ٹرک نہیں ہوئی۔ بڑا بندہ ہے بھائی، ہاں۔ جہاں نہیں کیتی ہے۔ او ݙوجھی پہلے، ݙوجھی طرح۔ اے میں۔ اے سینٹر ماری۔ ٹکا تے۔ دھک ہکی جا تے مار۔ اے ہاں۔ اے پیچھے سے پیچھے۔ اوئے، او رکھ وے پتر، ایں رکھ وے، ایں رکھ وے، ایں رکھ۔ کھڑ، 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 کھڑ۔ ہݙی تلوں کریسیں۔ ایں اتھاں مار۔ ہݙی ہوسے نا تلوں تاں اٹکسے کائنا بوتا۔ آرا بݨواوݨا پئے ڳیا گودا۔ ہاں، ٻئے سال آرا گھن۔ ہاں، وݙے شہریں چوں آرے ہوندے ہن۔ آپ ہی آرا دے۔ بالٹیاں بھرو دا۔ بالٹیاں بھریسو، تولیسو، کیا کرنا ہے؟ اے سنگت، ہݨ اساں نا گوشت وغیرہ بݨا واندے تھی تے تھک ہار تے ہݨ جیڑھا نا فریش تھئے ہیں۔ تے میں آکھیا دوستیں نال ذرا تھوڑی گپ شپ کر گھنوں، رشتہ داراں کوں، ماموں کوں، کزن کوں، باقی آلیں کوں عیدی مل تے، عید مل تے ہݨ آئے ہیں۔ تے میں آکھیا تہاݙے نال تھوڑی جی گپ شپ کر گھنوں۔ اے گلو خان آیا کھڑے۔ کبوتری باز ہی آیا کھڑے۔ شکیل خان کبوتر باز ہی آیا کھڑے عید ملݨ۔ ایݙو گل خان ہی ہے، اے ڈنگیلا ہی ہے، اے رے رے۔ اے عید۔ اے تہاکوں پتہ ہی عید دے ولا ہوندے، ریسٹ والا ماحول ہوندے۔ ریسٹ کرو، رشتہ داریں پھرو ٹرو، گوشت موشت کھاؤ۔ تساں تقریباً کھا گھدے ہوسن، لیکن اے جو گوشت بݨیندے ہوئے تے جیڑھی حالت تھی ہے نا، پروفیشنل قصائی ہوندن جیڑھے، او تاں گوشت بݨیندے رہ ویندن، او نہیں تھکدے۔ اساں سے سیزنل قصائی، ایویں شغل میلے والے، شغل میلہ کریندے نا، حالت ایویں تھی ہے جیویں جسم دے تے پھوڑے نہ نکلے پئے ہون۔ ہݨ تاں او حالت ہے۔ ٻیا تساں سݨاؤ، کیویں گزری عید؟ گوشت چھکی پیو، چیک رکھو کم کوں۔ عید ہوندی ہے چوہدری 3 ݙینہہ۔ ہاں۔ میں نے تو سو کے گزاری۔ سو کے کیوں؟ گوشت دا وہ نشہ ہوندا نا۔ یہ یار، میرے ہونٹ پک گئے تھے کھانے سے پہلے۔ ہاں؟ اے بیماریاں لڳ کہاں جا رہے؟ ماسٹر۔ اے ݙیکھو چھوکرے ہݨ کم دھندا تاں ہے کائنا، 3 ݙینہہ چھٹی ہے، ریسٹ مریندے ہوندے۔ اچھا سنگت، ویسے ہک ڳالھ ہے، جیویں دنیا جانور پلیندی ہے، گھندی ہے، کوئی تاں شروع توں پلیندن، پورا سال خود پلیندن گھر اپݨے قربانی واسطے۔ کوئی وی ہک ادھا مہینہ پہلے گھندن، کوئی موقع تے، عین موقع، ہک ݙینہہ پہلے، 2 ݙینہہ پہلے عید کنوں جانور گھندن، بڑے جوش و جذبے نال گھندن۔ تے اکثر لوگ، سارے تاں میں نہیں آکھیندا، اللہ تعالیٰ ہر کہیں کوں قربانی کرݨ دی توفیق عطا فرماوے اور اللہ انہیں دی قربانی قبول کرے۔ تے کجھ لوگ ایویں ہوندن کہ قربانی دا جانور گھنݨ ویلے بڑا انہاں دا جوش و جذبہ، شو شا ایں اوں ہوندے۔ جیں ٹائم گوشت بݨ ویندے نا، گوشت تیار تھی ویندے تے او ونڈݨ the time جلے آندے نا، ہوں ویلے انہاں دا دل جواب ݙے ویندے، ایمان جیڑھا ہے انہاں دا جواب ݙے ویندے کہ ونڈݨ ویلے اوویں نہیں ونڈیندے۔ تقریباً چا تے سدھا فریج اچ۔ تے جیڑھا تقسیم والا حصہ ہوندے، چلو غریب غربا کوں ونڈݨ والا، او اگر دل نال ونڈیندے رہن نا، جیویں دل نال قربانی کریندن، اوویں تقسیم وی دل نال کر ݙیندے رہن، اوہو حصہ۔ ایں تاں کہہ سڳدے کہ بھئی اپݨا حصہ ہی تقسیم کر ݙیون، چلو او انہاں دی اپݨی مرضی ہے، ہک رشتہ داریں دا ہوندے، ہک اپݨا ہوندے، ہک اللہ دے ناں دا ہوندے۔ تے جیڑھا تقسیم والا ہوندے، اوہو چلو تقسیم کر ݙیندے رہن نا دل نال، تاں بڑی خوشی تھیسے۔ لیکن ایں کریندے کائنی، سارا گوشت چا تے سدھا فریج اچ۔ تے ولا ایں آکھیندن جو اسیں قربانی کیتی ہے، بڑا وݙا جانور کیتا سے۔ اچھا، ویسے میرے کوں تاں ہر سال عید تے نا ہک ݙو بندے ایہو جے ٹکردن، جیڑھے پہلے میں، پہلے میں تے پہلے میں۔ اچھا، ٻکرا شکرا بݨوا گھنسن تے ولا آکھسن جی مہربانی یار تیری۔ ہیں پھرے وی ہک بندہ ٹکرے کوں، میں آکھیا یار ٹائم کائنی، کل ٹائم ݙیساں، چلو تے کل بݨا ݙیساں یا شام کوں۔ تے توں، تیری بکنگ ہئی کائنا، ایویں سمجھ گھنو کہ ریکانڈ آیا ودی۔ او آکھے نا سئیں پہلے میرے کوں بݨا ݙے، پہلے میݙا ٻکرا۔ میں کہا یار ٹائم کائنی۔ اچھا، او آکھے چل ایویں کر، میرے کوں نا تکبیر پھیر ݙے، تے باقی میں آپے بݨا گھنساں۔ میں کہا چلو یار کوئی ڳالھ نہیں، ثواب دا کم چا کرو۔ میں اوندے ٻکرے کوں تکبیر پھیر ݙتی ہے، میں کہا چل بھئی ہݨ اپݨا آپ کر گھنی۔ آکھے یار ایندے نا پچھلے لتاں چھڑوا ݙے، پوٹھی چھڑوا ݙے، تے اتے ٹانگی ݙے میکوں۔ میں کہا چلو جی، پچھلے لتاں پوٹھ چھڑوا تے اوندے پاوے شاوے لا تے میں اوندے اتے ٹانگ ݙتم۔ میں کہا ہݨ تاں کر گھنسو۔ آکھے سرا وی لا ݙے، او وی لا ݙتم۔ میں کہا ہݨ؟ بس آکھے ہݨ میں آپے کر لانگا، مہربانی۔ اچھا، اڄ سنگت ہک وار ٻیا ایویں کم تھی ڳئے کہ ہک بندے تے ٻکرا بݨایا سے، ٻکرا وݙا۔ ٻکرا ذبح کر تے اوندے کپڑے شپڑے لاہ تے سارے سپیئر پارٹ علیحدہ علیحدہ کر تے منڈی دے نال رکھے تے ونڄ تے گوشت بݨاوݨا، اتھیں پیس بݨیندا ٻیٹھا میں۔ پیس ہی بݨیندے میرا شاگرد نال ٻیٹھا، اوں جیڑھا سینہ چا گھدے، سینہ چا تے اوندی ہک سائیڈ پوری چھل گھدی ہس۔ اوں جو اندروں ݙٹھے نا تے بھنا ہے تے اونکوں تاں پہاڑی ماکھی ولیٹ ڳئی ہے۔ اوں آکھے، "اے کیا کیتے؟ میرے سارے چاپاں خراب کر ݙتے، میں تاں چاپاں کھاوݨے ہن، فرائی کرݨے ہن تے وت یوں کرݨے ہن تے ووں کرݨے ہن تے پورا ٻکرا میں فریج رکھݨا۔ تے تساں چاپاں خراب کر ݙتے۔" تے اساں آکھیا، "سئیں، چلو ہک پاسا چھوکرے کنوں خراب تھی ڳئے، ݙوجھا پاسا تاں ہے۔ چاپاں والی تہاݙے بچدے ہن، تہاݙے تساں جوڳے ہن، کافی ہن۔" تے بڑی مشکل نال او ٹھڈا تھئے۔ تے ایہو جیہے واقعے وی تھی ویندے ول۔ سنگت عید، عید، عید کریندے، اڄ عید وی گزر ڳئی۔ گنتی دے ݙیہاڑے ہوندے، ݙیہاڑے گزر ویندے، جلدی پتہ ہی نہیں لڳدا ٹائم کیویں گزردا پئے۔ بکرا عید سݨدے ہاسے، عید امدی پئی ہے، عید امدی پئی ہے، عید اڄ ڳئی، ختم تھی ڳئی۔ جس کی قسمت میں جو تھا وہ تیری محفل میں کام آیا، کسی کے حصے میں پیاس آئی، کسی کے حصے میں جام آیا۔ قربانیاں تھی ڳیاں، جیں کوں اللہ تعالیٰ نے فرصت ݙتی، انہیں قربانی کیتی ہے۔ جنہیں کنے فرصت نہ آئی، اللہ تعالیٰ نے انہیں کوں وی گوشت کھوا ݙتا ہوسی۔ جیندی جتھاں جتھاں مزدوری جو لکھیا نصیب وچ او مل ڳئے تقریباً۔ کئی لوک ہن جنہاں نے قربانیاں کر تے ٻکرے دے ٻکرے سدھے فریج رکھ ݙتن بھئی اے سارا سال کھوسوں۔ کئی اچھے لوک وی ہن جیڑھے آکھدن اپݨے پکاوݨ جوڳا رکھ گھنو، باقی سارا تقسیم کر ݙیو۔ اللہ پاک انہاں دی قربانی قبول کرے، اللہ پاک ہر کہیں کوں قربانی کرݨ دی توفیق عطا فرماوے۔ تے اڄ اساں اجازت چاہسوں ہیں دعا دے نال کہ نینوں نیر نکال نہ ترٹے، نینوں نیر نکال نہ ترٹے، کہیں دل دی دھمال نہ ترٹے۔ ترٹ پوے اسمان اساں تے، ویورز، تہاݙے سر دا وال نہ ترٹے۔ اجازت ݙیسو، اللہ سوہݨے دے حوالے۔